الفردوس هم فيها خالدون. فرماء مان جا اهي ٻانها، اهي ٻانهيون جيڪي دنياوي زندگي ۾ نمازون پابندي سان ادا ٿا ڪن. الله ٿو فرمائي اي نمازي ٻانها ۽ ٻانهيون، مرد ۽ عورتون، جيئن مرڻ کان بعد به الله جي دربار ۾ پيش ٿيندا. الله ٿو فرمائي انهن نمازين کي نماز جي برڪت جي ڪري جهنم کان بچائي ڪري جنت الفردوس جو وارث بڻائيندو آهيان. توهان کان اپيل اها ٿا ڪريون الله جي واسطي نمازي پابندي ڪريو. نمازي پابندي ڪريو. نماز پڙهندا آهيو پر پابندي ڪريو. الله فرمايو، جنت مان الله ٺاهرائي آهي متقي ٻانهن جي لاء، متقي جون نشانيون ڪهڙيون؟ اڻ ڏٺل ته ايمان، نمازي پابندي ڪن. وري ٻي نشاني، الذين ينفقون في السراء والضراء. جيڪي مان الله جي رستي جي اندر تنگدستي ۾ خوشحالي ۾ غريبن مسڪينن جي مٿان مال لٽائيندا آهن، مال خرچ ڪندا آهن. الله ٿو فرمائي، اهي ٻانها متقي آهن جيڪي مال خرچ ڪن، مال ڏين. اڳيان توجه. والڪاظمين الغيظ. مان الله جنت انهن کي ڏيندوسان جيڪي دنياوي زندگي ۾ پنهنجون ڪاوڙون پيئن. پنهنجي ڪاوڙ پاڻ ڪاوڙ پياريندا آهيون. پاڻ ڪاوڙ پياريندا آهيون. تو معاف ڪري ڇڏيو. معاف ڪري ڇڏيو. مان هجان مان معاف نه ڪريان. تون سڀ کان ڀاڙيو آهين، بزدل آهين، مان هجان مان معاف نه ڪريان. ٻڌو، ڪائنات جي نبي فرمايو، اهو ماڻهو مان محمد جي امت منجهان ناهي، جيڪو هڪڙي مسلمان کي ٻئي مسلمان جي خلاف اڀاري. ننڍي جي وڏي جي خلاف، وڏي جي ننڍي جي خلاف، مڙس کي زال جي خلاف، زال کي مڙس جي خلاف اڀاري. فرمايو اهو ماڻهو مان محمد جي امت منجهان نه آهي. الله ته فرمائي جيڪي پنهنجون ڪاوڙون پيئن، جيڪي پنهنجون ڪاوڙون پيئن. اڳيان والعافين عن الناس. پنهنجي ڪاوڙ به پيئن مان الله جي رضا جي لاء ٻئي کي معاف به ڪن. ابا بدلي سان جنت آهي يا معاف ڪرڻ سان جنت آهي؟ ڳالهايو ٿو صاحب ٻئي کي معاف ڪري تان کان پڇا ٿو ڪريان توهان جماعت تبليغ وارن کان بزرگن کان عالمن کان ٻڌندا آهيو ته جيڪو ماڻهو فساد جي دور ۾ نبي سائين جي هڪڙي سنت کي زنده ڪري سو شهيدن جو ثواب. معاف ڪرڻ اها سنت اٿو الله جي. ڪنهن جي سنت آهي؟ الله جي سنت آهي. هاڻي نبي جي سنت تي تو عمل ڪيو سو شهيدن جو ثواب، جيڪو رب جي سنت تي عمل ڪري. الله اڪبر. ٻڌو ڪائنات جي نبي توکي مون کي ٽوڙ جو سبق نه جوڙ جو سبق ڏنو. ڪهڙو سبق؟ جوڙ جو سبق. ڪائنات جو نبي فرمايو صل من قطعک واعف عمن ظلمک واحسن الي من اساء اليک. پاڻ فرمايو جيڪو توسان ٽوڙي مان محمد ٿو چوان تون ان سان جوڙ. جي توکي پنهنجي پٽ جي ڀت ۾ نه گهرايو، مان محمد چوان ٿو تون گهراء. جيڪو توکي سلام نه ٿو ڪري تون سلام ڪر. جيڪو توسان ٺهي نه ٿو تون ٺاهه. جيڪو توسان ٽوڙي ٿو تون جوڙ. الله ٿو فرمائي والله يحب المحسنين، مان الله اهڙن سان پيار ڪندو آهيان. مان الله اهڙن سان پيار ڪندو آهيان. ابا چوڻي جنهن جو رب غلط جنهن جو رب رب انهن ڳالهين سان ملي. سائين جن اچي چڪا آهن وڌيڪ ٽيم وٺڻ مناسب.